پتہ۔ اچھو اج دسنے آں گرائیں نا ماحول شول تے نال اساں۔ اور سنگی دوست کنکاں شنکاں کپنے پے، او وی تساں دسنے آں جی اچھو۔ تے اگے مشین لائی ہوئی نے کنک کپنے آلی، اس نا دسنے آں جی سسٹم تساں کی سامنے۔ چلو ٹھیک۔ اے جی بشر ہور ہن کنک کپنے، تساں دسنے آں جی مشیناں نی کنک کپائی۔ واہ جی واہ، بشر ہور کپی رہے جی۔ ہاں جی بشر، سناؤ۔ ٹھیک ہو؟ کی کم ہے جی؟ اے ساڑے بڑے اچھے تے پیارے بھائی بشر ہور کپنے پے جی کنک، اساں آخیا دسیا تساں کی۔ اے ماشاءاللہ جی ٹھیک آیا، تکو ماشاءاللہ۔ اے دوواں تریاں بندیاں نی جا ہن، دوواں تریاں منٹاں وچ دوواں تریاں بندیاں نی جتنی جا کپنے اتنی کپی کنی اک واری۔ چار پنج کہہ نا اس سیاڑ کپنی اک واری۔ تقریباً 2، 2.5 کنال۔ لیٹرے وچ؟ 2، 2.5 کنال کپی چھوڑنی۔ ہاں جی۔ واہ جی واہ جی۔ تے اس ٹائم مشین کتنے نی ہوسی بشر جی، اے دسو نا نال۔ مطلب جی اس ٹائم ہو گئی مشین تقریباً 20 ہزار کی۔ ہاں، 20 سے 25 ہزار کی مشین ہو گئی۔ کم شم ٹھیک کرنی کہنے ہو۔ کم شم بہترین کر دی۔ ماشاءاللہ تساں کٹائی شٹائی صحیح کیتی۔ سامنے ساری مشیناں کٹائی کیتی۔ واہ جی، اے ساری مشیناں کٹائی کیتی نے جی۔ اے تکو، ماشاءاللہ، اے تکو۔ کٹائی پر میرا حال 350 نا پٹرول لگا۔ اے ساری کٹائی پر کتنی کنال کپی ہوسی وے؟ اے تقریباً مطلب جی 5 کنال کٹ، 6 کنال۔ 5 کنال کپی ہوسی نے تے صرف 300 روپے نا پٹرول لوا نے جی۔ واہ۔ اے ماسٹر گڈیاں بننے پے، تھوڑا دسی جیڑی ہے جی۔ اپنے ہتھاں نی گڈی بڑی جی مضبوط ہونی۔ پٹھان شان یا پنجابی کپنے ہوئے تے رہ تے مارنے پھر۔